يا خالي إني مريحنيو عاوزة بعد جزاء إيميل صحف لم وين لخونتني إيميل كسدل هاي الله هذا زي قلنا كندا سللو نا كندا من قصلة تتاق كونت للغل لا بزا إيميل سا لا عدنا يدم سام نخونه كلنا تصحفنينا عارف سلام ناي channel تخاتلتي لمعتي ما أثرتي عادوناي انتاي كم زخونه فيدرال بوليس مجلسي هيبلو ات مجلسي قطتا ناوهم كنبلوينا اسكاب مجرشا مسانا كتصنحو بزاقاطامي كنبلوك بتحتنا نحتكم استخبركم ناي channel تبيتسب لمعنتي علت سالاس علت حدا ورحي 4 خلتشحن 18 تيتوكر في مسعادوناي مس تيتوكر جاني كم تأثر استفدت أكان تخون مأسر يوم قد دايقن نسكا خزي آي تفلت النيرو حزقن ناقا مشوتو كاب فيدرال بوليس كاب بعلم كاب فيسبوك كزرا خبنايو كتانا وخم كنن بورخم خانا بتحتنا نحزت كنمية 4 حمشتو ورحي فيدرال بوليس أوزيو بزنبر حقيتات ويدمو أتم ኣብ ቲክቶክ ኣዋርድ ሽልማት ዝነበረ ከይዲ ካብ ባህልናን ካብ ባህሊ ኢትዮጵያ ወፅኦም ዝበሎም ቲክቶከራት ኣብ ምእሳር እኳ ዝነበረ እንትኸውን ሎም እንደገና ጃንን ኣዱናይን ክትሓዙ ክኢሎም እዮም ቅድሚ 3-4 መዓልትታት እቶም ኣከዳድናና ባህልና ዘይገልጽ ኣከዳድናን ሰይጣናዊ ዝኾነ ስነምግባር እናርአዩ ዝበሎም ህዝቢ ዘቆጥዕ ዝነበረ ኣለባብሶም ንኩሎም ፌደራል ፖሊስና ኣሰሮም እኳ እንተነበረ ሎሚ ግን ኣብ ጃንን ኣብ ኣዱናይን እውን ማእሰርቲ ከም ዝገበረ ኣብ ፌስቡክ ገጹ ኣፍሊጡሎ ፌደራል ፖሊስ ኣብ ፌስቡክ ገጹ ከም ዝለጠፎ እንተኮይኑ ብዛዕባ ኣዱናይን ብዛዕባ ጃንን መእሰሪኦም ጉዳይ እቲ ሓደ እቲ ብቀዳማይ ዝተገበረ ኣዋርድ ዝተፈለየ ነገርን ወይ ደሞ ኣብ ሶሻል ሚዲያ ዝገብርዎ ዘለዉ ባህሊ ልፈንገጠን ሕብረተሰብን ዘይመረሊሉ ክሱ ኣቕሪቡሎ እስካብ ማኣስካብ ዝእሰሩ እውን ፀብፃብ እኳ እንተዘይቐረበ ኣብ ቀረባ እዋን ግን መክሰሲኦምን እንታይ ምዃኑ ከም ዝሕብር ግን ነፃ ገይርዎሎ ፌደራል ፖሊስ ኣብ ልዕሊ ኣዱናይን ኣብ ልዕሊ ጃንን ፈፂምዎ ዘሎ ድንገታዊ ስትራቴጂካዊ ዝኾነ ከም ዝኾነ ሓደ ሓበሬታታት መፂሎ ፌደራል ፖሊስ ኣብ ኢትዮጵያ ፌደራል ፖሊስ ዝብል ፌስቡክ ገጹ ከም ዝክብል በመሓሪና ኣስፊሩዎሎ የኢትዮጵያ ፌደራል ፖሊስ ኣዱናይ ብርሃነ ኃይለ ሚካኤል የተባለ ተጠርጣሪ በቁጥጥር ስር አውሎ ምርመራ የኢትዮጵያ ፌደራል ፖሊስ አዱናይ ብርሃነ ኃይለ ሚካኤል የተባለ ተጠርጣሪ በቁጥጥር ስር አውሎ ምርመራ እያጣራ መሆኑን ገልጿል። አዱናይ ብርሃነ ኃይለ ሚካኤል በቁጥጥር ስር ሊውል የቻለው ከኢትዮጵያ ሕዝብን ባህልና መልካም ስነ ምግባር በተቃራኒ በሕዝብ ዘንድ ተቀባይነት የሌለው አስነዋሪ አለባበስ ለብሰው በአደባባይና በቴሌቪዥን ቀጥታ ስርጭት የታዩ 5 ተጠርጣሪዎች በቁጥጥር በዋለበት የወንጀል ጉዳይ ጋር በተያያዘ መሆኑን የኢትዮጵያ ፌደራል ፖሊስ አስታውቋል። እውቅናና ገንዘብ ለማግኘት ብቻ በማሰብ ሚዲያዎችን ኃላፊነት በጎደለው አኳኋን እየተጠቀሙ በተለይ ወጣቱ ትውልድ በመልካም ስነ ምግባር ተቀርጾ ሀገርን የሚጠቅሙ ተግባራት እንዳያከናውኑና በተቃራኒው በትውልድ ላይ ርካሽ ባህል ለመጫን የሚደረገው ተግባር ለመከላከል የኢትዮጵያ ፖሊስ ፌዴሬሽን የጀመረው ምርመራ አጠናክሮ እንደሚቀጥል የኢትዮጵያ ፌደራል ፖሊስ ለኤኤም ብላው ነው። ፖለቲካ ነፃ ነው። ፖለቲካ የለበትም። ለምን ስላሸነፈ ሰግጥ ፈምስ ቢሆን ለምን በሰግጥ ፈምስ ከታሰረ ለምን መጀመሪያ አታስሩትም? አንድ አመት 2 አመት 3 አመት ያህል አልሰራም ሰግጥ ፈምስ እያለ ስላሸነፈ ለምን ዘረኝነት እናደርገዋለን? ወንድማችን ነው። የመቀሌ ልጅ ነው። የሰፈሬ ልጅ ነው። በመቀሌ ደረጃ ሰልፍ እንወጣለን፣ በትግሬ ደረጃም ሰልፍ እንወጣለን፣ እንቃወማለን። ለምን ፌደራል ወንድማችን ነው። ኢትዮጵያዊ ነው። እሱ ደዘረኝነት አያስብም። እኩል ነው። ደግሞ ያገዘው የአማራ የዲቻ የኦሮሞ ነው። ለምን ዘር ተራጋላችሁ? ሰይፉ እንደዛ ዘር አረገ፣ ለብቻዋን አቀረባት። ስለተሸለመ ለምን በፌደራል ይጠየቃል? አሁን ይታሰራል። ይሄ ለፌደራል ኮፕሊንግ ሼር ሪፖስት አድርጉልኝ። ሰልፍ እንወጣለን፣ በመቀሌ ደረጃ በትግሬ ደረጃ እንቃወማለን። በኢትዮጵያ ደረጃ አዶናይ ይውጣ። ምክንያቱም አዶናይ ከፖለቲካ ነፃ ነው። ሰላማት ለቃ زرو لبونا يهبهم زمان مرة راح يتبهل مجمر أنا جوكا كيوم دليم وكيوم جوكا يبيت هيسوف غير خارو فيدرال بعلم لما كان كحزم الخلو دليم يوم زرو
امزو انا ما شاء يا كوميديو بهم يستدرس يزعق زعما بهم يتصعنوا فطير لهم ترديكا بغالي كيزين بيز دلهم من بغالي تامو جوكا كازي مثلا عليك عميت اللي قري مجمريا لبا في اللي ناوز عميت حكيم اني قال شو ستات حلو ايدي عايد اللي بوليتيكا يدلو نسمع سيتواقعوا ناوز مكلاكي عزك تصوعوا تلو في اللي ناوز مكلاكي تصوعوا تلو تلا يغنى يرلا نعقد دي تاخون قالي مسخاك باليو ترديكا دي نسلمو ዛ ስግጥ ፍምስ ኢሉ ይወጽዩ ስለ ፖለቲካዊ ዋጋይ ዘልፈልጣይ ገይሩ ወተደራዊ እንትን ደሞ ይውሊ ዝቆል ዓዚ ናገዛ ቆልዓ የሆነ ታክሲ ዝረው ልቦና ያቦም ዘመን መራራህ ያው ሲልኻያ ዚያ መስልኩም አሕዋቱ በከረ ሓፂር ስለልተኸደነ ሰብ خالي سلالت خدنا خدنا بايزوي او صلو خالي وقعنا واقع بين لونك خالي نقل خالي توسخ نغير في اللي ولا غايه تواقع ويترقوا او بايزوي عميديو او ولا فيديو تصرح قزع مالتي وي كعركي لغنا فيديو نسرح قزع تقنينا لو لا كيز لغرو النجر نسرح او صغر حد حدثي ادونهم زي قزع يرهم ليهم كيز تخر لهم بغالي دليم وغنقولهم ترديكم لغنا بحرف وي من حسابتها لكم في اللي لا حساب تقول يسرح له ترديكم فيرالو صيهم بليغون نجر تسرحهم لكن لو يلقددا لا قاعد نقطيهم ممزي انتنا جون في مسرال طرح زوانهم يقول له زعق زعلان بزح نجر كيزيهم جون اسمعني في لي جون اسمعني انا جون እና ማሚ ተዛረዋ سمعوا حنساك نغركم جون تزاروا تخكلني ايا حزب تكددنا يلوم فريقهم تنكون نخلو تكيز لخالق كون سلا لخل ግን احنا نتنقق ابزي اترديهم برخم حزي نتنقق تنققنا لحد ما تصبين سن نحنا فيديونا سرحنا بوست نقبر فيديونا سرحنا بوست تقبروا دمص خنو تقاوحي ناي تقراوي دمص قا تقاوحي ترديهم بتعامينا نقاوحو چرنت يراهم بيلخم چرنت منم لي غير اتيوم بو تاغير ديم لتي ونعو تاي دما غير اسرار زيغنس لنبرو تفتي انا سأتوا حدش نجر ني ولمو ولا لا ايوصني حدش نجر لحاز قلعني اذا انا اتو حدا يخمصو ان نتعجز بقى نتعجز حبيني اذا نجر عزو وسيلكا اي اتي يومنيو اتي اروني اذا انا اتو وسكي ايش مازر في حكيت وتا متقاله لحساته انا كيت وتا مازر ايش حبيني قنت نجر يتعصى تردي خاني يتعصى بقى سلامات مغامين دحنا دهم قليل يا سلام قالي نجر لي ورفايت عبد الحوي لما انت مون تعقس تري هنا كن تفيديو مسرح لي هنا زي لا خلي نديم رحنيو عاوزيا بعد غزا ايميل صحف لمون لخونتني ايميل سدل هيا الله حدا زيغنتنا كندا سللو نا كندا منغست له تطاق كونت للغل لابزا ايميل سا لا ادنا يدمصهم نخونو كلنا تصحفنينا عارف بو زغلت مالت حالي مالت جرايومو دحر بعلها ويكا قال شير غاير خلا كل سب كله بزح سب صحفلتله سلام مسلك غني كاو دغله لناغور لسب كغني بو شي حزي ايميل اذا انا هزتا وانا تانا مجمرا كنسر حال قبنا لا فرديت لك يقرب مخصص يون كنفلط الى دلينا نايس هو مخصص زياده انا مجمرا طياقينا كتكون لغبا اوريدي او حق اندي او حق وشت اندي اتينيو او وشت 48 ساعات ግዴታ ተቀርብኒዮ መጠየቁ ይደገና ክፈልጥኒዮ ወዚ እዚያ ግን ልክቀርብ ግን ናይና ተጽኖ ይድልዮ እዩ ማለቱ ደቆኖ ዛዕስራዓተ ግን ለተረዳትኩም ኒያ ነገራት ተለይ ቀርብ ይሕሽሉ ናخردካ ወይካ ወድነ ይስምعني 48 ሰዓት ቀድሚ ኮጽዎ ይኸሉ የምኮ ፍረደ ይኸል ቀድሚ ኮጽዎ ይኸሉ የምኮ ቀሪው ግን ይወጽ ግዴታ የቀረበ ይተዋይሉ ይኾነ ትፍርድሉ አሉ ወይካ ወከርደካ قدمي كوت يخليكو قدمي كوت يخلي اوريدي هزكو طياقي طيقو اقرو بالي اسمعني ودني 48 ساعه قروتيلنا تقوريو بيت فرد لك فرد اللي خليو اساويهم 48 ساعه تلي من تايسنكي بيت فرد اي طيق እንደዛ ጻሪ ወንዶ 48 ሓደ እስረኛ ተአሲሩ ተለይ ተጠይቁ ቤት ፍርዲ ተቀባልነት ይግኒ ቤት ፍርድ من يحجز الاسرኛ يحجز مرماري من يتقال الاسرኛ يتقال مرماري الاسرኛ انت زي موفيكا ግን አመን ያገኝ ወይ ዓርኪ እንትን ያቀዛሚን ያዛ ነገር ሙዚቃ ዲሞክራሲ ዓዲ ቮይካ ወድነዋ ዘወደይ ኣብ ሕጊ ኣብ ስርዓቲ ኣብ ዲሞክራሲ ዘሎ ዓዲ ዛትላለኻ within 48 hours ድሕር ደኣ ላ ፍርድየት ለቀረ ይወጽዩ ተኣሳር ይወጽዩ ኣምን እሞዝ ሰሜን ገበሮ ኣብ ሕጊ ኮኒ እዩ ግን ሕጊ ደኒ ኢትዮጵያ ኢልካ ተኣምን
يلا وموتني مزامي دي موسيلكا ويكعركي لا أعطينا مو فيديو كنسرح لها 24 ساعة لحكم خرويلنا فيديو نسرحني نام بي جون غلطا غيرهم عمت قالوا مو صبيمو ترديك عمت قالوا صبيمو سي او غل ساعة فردي نصايلمو ترديكا بومز زوم في مساق لا فرد لي غون لغروهم بنورمالهم زي معلتهم لو سدنو عمت يصنحوا ساعدوا كاو غيرهم حسامو لينا مو 24 ساعة لفردي حسام نزاربنا هنا قلنيتيو ويكا في لا حساب اتيو هنا قلنيو አታተ ምንስ ነገር ሀጂ እንዳስኪ ወደዮት ምንስ ማግበር ሀጂ ደሃንሞ ፈሪሕና ገለገለሲ ዛ ጉዳይ سمعنا غرغربا سمعنا ميت ነገር ወዲዮት ميت ግበር ነው ወዲዮት ከኔ ትርብሽ واي با تحسبي وا አታ ታይም ተረማምጥና ነዛራ ማንታ ከምቆል እንደ ይንኩን ገለታት ሓንቲ ግዜ ሞ ረባ ረባ ማዘር ለወለቶም ትኽክል እያ ኣብ ሕጊ ኣብ ንሕና ክንሰርሐሉ ዝግበአና ኣብ ውሽጢ 48 ሰዓት ላፍ ቅድሚኡ እኮ ክሰድዎ ይኽእሉ እዮም እኮ ኦልሬዲ ምርመራ ላካየዱ ኣይ እዚ ለጠይቕ የብሎም ኢሎም ማለት እዩ ከውፅዎ ይኽእሉ እዮም ላብ ፍርዲ ክስ እንድሕር ለይብሉ ተርዲኩም ዶ ለክስስ ነገር ተሃልይዎ ግን ለክስሶ ልክንፈልጥ ኣብ ውሽጢ 48 ሰዓት لا بيت فردك قرب بيت فرد قريو مالتكو جون نحن جون بمولو انت اسمع عنه جون نحن دمت تخوينا حجي تقداي خغدو كوني لم زعسو سبات كوني لم اسمعمو كوني لم كاسو قرب نحر طيقنا اي غددوي يقرب نو جون نحمو نحن حجي دمت تخوينا يسي حجنا عدنا يغددو دي حجي يغددو دي نو لا فرد راي او 28 ساعات لا فرد قرب نيو مال اي غددو يزي مبت يزي يا مبتو يزي ازي باز مبتو ينا مانم نا ኢትዮጵያ ሕጊ መብቱ ይዚ መብትና እዩ መብቱ ደገና ማንም ሰብ ቪዲዮ ክሰርሕ መብቱ ይዚ ሆም ኢሉ ካሊ ግን